قيدي مان. جڏهن ڪو سوالي اچي ها قدمن تي هٿ رکي چئي ها مولا! رت ڪاٿي رني ڪربلا تنهنجو امام چوندو نه مولا اڪبر جي فرشي تي رت رني امام چيو نه قاسم جي ٽڪڙن تي رت رني امام چيو نه سوالي چپ ٿئي ها غريب روئي چئي ها الشام بسم الله بسم الله جوان ويٺا آهيو الله ڄاڻي ڪنهن جي ڀرسان رت روئڻ وارو امام ويٺو هوندو شام ڪو ايڏا ڏک ڏنا سيد سجاد کي جو غريب جي اکين مان خون ڪربلا جاري نه ٿيو روئڻ وارو خيما جليا سجاد جي اکين مان خون جاري نه ٿيو بابي جي لاش کي لٽجندي ڏٺئي سجاد جي اکين مان خون جاري نه ٿيو ايڏو شام ڪو درد ڏنو سيد سجاد کي جو اکين مان خون جاري ٿيو ابو منظر مديني آ. امام جي قدمن تي هٿ رکي چئي ٿو، مولا ٻڌاء اهو ڏکيو موڙ ڪهڙو هو، جتي تنهنجي اکين رت رنو، سينو تنهنجو آزاد آ، هٿ آزاد اٿئي، ماتم ضرور ڪجان. سجاد روئي چئي ٿو، شام جي بازار ۾ پيري موڙ تي مان پهتم، منهنجي چئن سالن جي معصوم ڀيڻ منهنجي دامن کان ڇڪي چئي ٿي، سجاد شمر کي جهل، مون کي تماچا نه هڻي. يا حسين يا حسين جوان ماتم ڪري رهيا آهن غريب روئي چئي ٿو منهنجي ڀيڻ روئي چئي پئي سجاد شمر کي منع ڪر مون کي تماچا نه هڻي هي ڪمينو اتي ماري ٿو جٿي بابا پيار ڪندو هو ڇڏي ڏنو ممبر هو حسين جا آزادارو آخري جملو سيد سجاد چئي ٿو ابو منظر مان اڳتي وڌيم 5 لک بدمعاش نچڻ پيا. علوي جي ڌيئن جي پيشي هئي جنهن جي اندر گوشت جي دل آ. 5 لک بدمعاش نچڻ پيا. دهل وارا دهل پيا وڄائن، شهنائين وارا شهنايون پيا وڄن. علي جي ڌيئن کي هلڻ جو رستو نه پيو ملي. سجاد روئي چئي پيو، منهنجي اما هڪ قدم هلي پئي، نو قدم پوئتي به هلي. سجاد روئي چئي ٿو، ابو منظر مان ته به رت رنم. ابو منظر چئي ٿو، مولا پوء رت ڪاٿي رني؟ آخر تائين جيڪي ماتمي آهيو. سجاد چئي ٿو، چوٿين موڙ تي منهنجي دامن کي ڇڪ ڏني منهنجي پڦي زينب روئي چئي، سجاد منهنجا پير ڦاٽي پيا آهن، او ٻچڙا مان پٿرن تي هلندي ٿي وتان، او سجاد مان ڪنڊن تي هلندي ٿي وتان، سجاد مون کي رستو نٿو ملي. بر محمد و آل محمد بلند تر صلوات. باني مجلس سميت جيترا به اڄوڪي مجلس جا خدمتگار آهن انهن سڀني.